حندم سمكورة سمعتنا لوم يسولوس حموش طرخ لتشحن 21 ويكا 26 تحساس كل تشحن 10 سنة عام تمرتيم مدباتنا بزينا جميرنا دحر زينا اب إثيوبيا خلال تجراي زركب تاريخ وحدقي مسجد النجاس زور دو قدات زملكت أبصاب كهلونا يوم بدحريو خاء كوميشن سبعة مسألة إثيوبيا نسرار حقوق بزملكت نايتو كوميشنر دانيال بكالي ذهب ومجلس إذا حازت أبصابون كهلونا يوم كلهم سنة مسيهم الدلات نختكتاتلو زعدمكم مني أفوركي زينا هنقدمينا كابت رسلطان دعندو وعلكم كورات على توسينا كنا سمعكم أبزن زحلفة حمشتو معالتات ترى شمونتو ميت إثيوبياويان ناب سودان كم زساقرو تكال سدودات حبرات هاقرات لو مقاليسو كاب حدار ننزا بزحي بوغ أب تقراي ناب سودان ستسددو إثيوبياويان لعلو 56 شيع كوين الله دا جنيفا وكلنا لزاش لاين نزل أخذتو ريبورت صارف ساية كتقربويا أما فلم تخوينات أبز جمر اللقوان ناب سوداني أتو زنبرو سدتنياتات قصروا على كوان تقنسة كابت زلقلو لاو بمهدان ببمعالتو زاتو سدتنياتات كنا قطرهم زنعا غيكونن أتي أب سلاموين هزب زبت سحمت حاس مسل بدلن عمتن كم زي قنسون أود بحبرات هاقرات كال سدتنياتات أبتوم زاتو سدتنياتات سريئي وزلو حق يوم وهابك الكوميشن سدتنياتات ود بحبرات هاقرات أندري مهسيك مزبالوو ولا كوانا مبرق سودان زوحزو سدتنياتات تقراي قطرو من نقنسة يمزا توم زاتو سدتنياتات كنا نمعالتات زقبرو وقعزو زدخمون استخدنو وخدان ترحيزو مزواتون يم يبلو Latest arrivals tell of being caught in the conflict and being victims of various armed groups. أبقرب أوان زأتو خمز نقرونا بتججت عددات قعات زتعاطق حيلتات كم زخونون قزاوتهم كم زتسرقة دق تبعتيو تجديدهم نابكينات كم زأتون قبل دق أنستيون معمات حويسو استفلالي قعات كم زبزحن يزاربو يوم زبالو نسهم وسيخهم كابتم سدتنياتات لعل 300 مئتاوي تحت 10 شومان تزعد مئم تخونو 5 مئتاو دما لعل 6 زعد مئم مخانم يقلصو سودان مس إثيوبيا أبزداو بخباب زركبو خلتا معسكرات لعل عقمهم بزخون بزح سدتنيا مملؤم نتهم سدتنياتات نايزتا سقات كفتر يخيليو بمبال UNHCR محازت كوميشن سدتنياتات بقلطوف اتهم سدتنياتات نابتي أوشت سودان زركب حدش معسكر يقعزو مالو إلام يوم نزز زايد زلو قطر سدتنياتات منقست سودان تكالات سبعو حاجزن سقبرو زلو حاجز لعل عقمهم كسرح يقددو مالو لعل عسرا زخونو أبت بايتا زركبو تكالات وهابت حاجز معقوب جزاوتي أقلقلوت عنان زي تمتعتنا مقبن يقرب لهم علو يخون مبر متأنو بزح بمخانو توسخ حاجز جنزب كم زادلي حبيرهم يوم. In particular, it is critical to further improve water and sanitation conditions in the refugee camps and reception areas. بفلاي أبتهم معسكرات كنا فلما أتيوم زعرف لهم كبابتات زركبو نايز 6 ماين محلو وصريتين زدقوم لهم مقلقلتات كم محايشو لهم كم أون مس كوفيد 19 تتحيزو مكلا خلص قمتتات كفلتون سقاب موشبو بوتاتات مدلاون يدلي كم أون أتوم زيزون حلو معقوبتات بفلاي دمانتي أور حقوم بات كجمري تباهيلو تثبيت زقبرلو أوان كرامتين كي أتوى من محياشات كقبرلهم نابرؤم متعراين يدلي سلازخونا حاجز كنزب يدليو يوم زبالو أمود أتخلت تشحن عسراني UNHCR محازوتون نتهم كاب إثيوبيا كلل تقراي تسجدهم زمتو سدتنياتات سدلي هزوز حاجز 256 مليون دولار نزمت شجتور 5 دل انتقلتو سقاب حزي 4 مليون دولار طرحيو قال زتاتوا إزدما أزيو حديو إلوم يوم صار في الساية نابق على زيناتات كنسقر إذا كم زي لكملو نابق على كبابتات تقراي قرب 7 حجز والسون ممحاش كم زرقين أمولو تقراي قنا بسنك تساقم ساتتان بيروقراسيا ومحلقاتاتن كبيد بدو أقواني فوهم كم زلو صراحتنياتات وكم زقالتلو وابق على حورات هاقرات أفليتو كلتا منقستاو 7 مشارختي عبدبوباو مبرقن معراباوي تقراين دهاساساوي مصنعتي مزازمون اتوابق على قليتو باباتاوي ريبورت يبل نسو كبيد ساقم حسرات 7 كنتات أمولو تقراي كم زتخسته أجرجلوتات من نبابري مثللي مجبي زي مجباوي أوعت معي مثلاري حكم النون أجرجلوتاون نجارات كم زقدلون تحبيرو لايبل عبيت كتمات زلوات كلت عنا بوسن عقمي وي زيرو كزون أقحون استوسن سرحتي يعيالوا كاب عبيت كتمات وصاي زلوات كلت عنا جنا يسرح كم زلوا الريبورت حبيرو يبل بسنك وق أب تقرأ كل 220 شح حسابات وستاوي تمزابل تخوينهم كلمة وق 100 شح تفنعلهم كم زنبرو حورات عقرات يتكس حورات عقرات أب ريبورتو ناو كل قرن أب تقرأ سبا أوراليات مخباصح وحس من قدن كفتلو بس من قست إثيوبيا زجمرو زررب كم زغسللو أفليتو تبل ناي نيويورك وكلنا مارغاريت باشر زلاخاتو ريبورت
أبلو لقدم الداسي إثيوبيا ما خيلو زكايد سلوسا ولزب كما يغسل نزبل زقرب السنة كيلاتات قبسي نسيقاتو أبونغو إثيوبيا السودان نزولو نايدوب قونسي لمون بسلاوي من قدي يطرح يفتح زبل مرقسي من قستيو كبلو وهابك المينستر إثيوبيا أمباسادر دينا مفتي أفلي تمالو ملسكاتشو أما إلي خلنا من أفورقي كتقربويا ሓደ ወርሒ ተቋሪጹ ጸንሐ እቲ ስሉሳዊ ድርድር ኣብ ዝሓለፈ ሰንበት እንደገና ክጅመር ከሎ ክኢላታት ሕብረት ኣፍሪቃ ዘቕረብዎ ናይ ሰነድ ሜላ መደራደሪ ግብጽ ሙሉእ ብሙሉእ ውድቕ ጌራቶ ክብሉ ወሃቢ ቃል ሚኒስትር ወጻኢ ኢትዮጵያ ኣምባሳደር ዲና ሙፍቲ ገሊጾም ኣለዉ። እቲ ሚኒስትራት ወጻእን ሃፍቲ ማይን ኢትዮጵያን ሱዳንን ግብጽን ዝተረኸብሉ ሰንበት ዝጀመረ ድርድር ቀንዲ መዘራረቢኦም ዝነበረ ሓሳብ እቲ ድርድር ብኸመይ ይቐጽል ዝብል እዩ ዝበሉ ኣምባሳደር ዲና ሙፍቲ ኣብ መንበር ሕብረት ኣፍሪቃ ዝሰየምዎም ክኢላታት እቲ ድርድር ዝካየደሉ ሜላታት ዝሓዘ ሰነድ ኣቕሪቦም ሰለስተ ሀገራት መርገጽን ገሊጸን ይሎም እኛ ከሞላ ጎደል ዊሰርተን ኳሊፊኬሽንስ ተቀብለናል በኢትዮጵያ በኩል ማለት ነው። ሱዳኖችም ንሕና ምስ ገለ ድሩትነቱ ተቐቢልና ያለና ብወገን ኢትዮጵያ ማለት እዩ። ሱዳናውያንን ናይቶም ክኢላታት ይጠናኸር ዝብል ዝጸንሐ መርገጺ ኣለዎም። ሎሚ እውን ነዚ ወሲኾም እዮም ተቐቢሎሞ ዘለዉ። ብወገን ግብጽ ግን ነቲ ቶም ክኢላታት ዘቕረብዎ ሰነድ ሙሉእ ብሙሉእ ውዱቕ ተገይሩሎም። ስለዚ መወዳእታ ዝተበጽሐ መደምደምታ ክኢላታት ሰለስቲኣተን ሃገራት ዛጊድ ዝነበሩ ኣፈላላይን ሓድነትን ፈላልዮም ዝመጽእ ሰንበት ሒዞም ክቐርቡ እዩ ኢሎም ኣለዉ ኣምባሳደር ዲና ሙፍቲ። ኣምባሳደር ዲና ሙፍቲ ብዛዕባ እቲ ኣብ ዶብ ኢትዮጵያን ሱዳንን ዝተፈጥረ ምስሕሓብ አመልኪቶምን መብርህ ክህቡ ካብ ጋዜጠኛታት ንዘቐረበሎም ሕቶ እቲ ዶብ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብቲ እዋን ሱዳን ዘመሓድር ዝነበረ መንግስት እንግሊዝን ኣብ 1902 ዓመተ ምህረት ዝተኻለለ እንተኾነ እኳ ብዝግባእ ተፈልዩ ምልክት ተገይሩሉ ስለዘይተኻለለ ውሳኔ ከይተገብሮ ንልዕሊ 100 ዓመታት ዝጸንሐ እዩ ድሕሪ ምባል ቅድሚ ሰሙናት ብሓይልታት ሱዳን ተፈጺሙ ዝበልዎ ዘርዚሮም እዚ ዘላቂ መፍትሒ ኣይኮነን ኢሎም ኣለዉ። ናይ ኢትዮጵያ ኣማራጭ ዝበልዎ እውን ከምዚ ኢሎም በሰሜኑ ሀገራችን ክፍል ህግ ማስከበር ላይ በምናተኩርበት ሰዓት በዚህ በኩል ይህንን አጋጣሚ በመጠቀም ወደ ውስጥ የመግባትና ያለ አግባብ ኣብ ሰሜናዊ ሃገርና ሕጊ ኣብ ምኽባር ኣብ ዝተኮርናሉ እዋን በዚ ወገን ነዚ ኣጋጣሚ ብምጥቃም ናብ ውሽጢ ናይ ምእታውን ብዘይግቡእ መሓዝን ነቲ ኣብኡ ዘሎ ህዝብን ሓረስታይን ምግዳእን ጥራይ ዘይኮነስ ብሓደ ሓደ ያለው ሰበስልጣን ድሕሪ ደጊም እዚ እዩ ጉዳይና እዚ ኢዶምና ኣይንለቅን ዝብል ኣንፈት ምንጽብራቕ እዩ ብወገን ኢትዮጵያ ዝበሃል ዘሎ ከዓ ናብ ዝነበርናዮ ንመለስ እሞ ናይ ምክላልን ናይ መፍላይን ነገር ከምቲ ዝጀመርናዮ ኮፍ ኢልና ብሳይንሳዊ መንገዲ ኮሚሽን ዶብ ኣሎ ክኢላታት ኣዋፊርና ንስራሓዮ ዝብል እዩ ተዘናጊዕና መሲልኩም ነዚ ተጠቂምኩም ኣትይኹም ክትቅመጡ ኣይትኽእሉን ዝብል እዩ ኢሎም ኣለዉ ኣምባሳደር ዲና ሙፍቲ። ኣምባሳደር ዲና ሙፍቲ ዝሰዓርኩሞ ሰራዊት የለን ግደፉ ናብ ሰላም ንኺድ ናትና ዝዓበየ ስእሊ ርክብና እዩ ኢና ንብል ዘለና እዮም ኢሎም። ሓይልታት ሱዳን ኣብ ልዕሊ ኢትዮጵያ እዚ ዝተባሃለ ዓይነታት ስጉምቲ ወሲዶም እንተኮይኖም ንምንታይ እዩ መንግስቲ ወራርዩ ኢሉ ዘይፀውዖ ንዝብል ዘቐረበሎም ሕቶ ኣምባሳደር ዲና ሙፍቲ ዝሃበዎ ምላሽ ዝሰርሕዎ ካብ ሕጊ ዝወፀ ስራሕ እዩ ንሓረስታይ እውን ጎዲኦም እዮም ግራውቲ እውን ዘሪፎም እዮም ዝብል እዚ ኣብ እዋኑ ተገሊጹ እዩ ድሕሪ ምባል ግን መልሲ ብዲፕሎማቲክ መንገዲ ተዋሂቡ እዩ ኢሎም ኣለዉ። ካብዚ ብተወሳኺ ምክትል ቀዳማይ ሚኒስትርን ሚኒስትር ወጻእን ደመቀ መኮነን ምስ ዝምልከቶም ሰበስልጣን ብምዃን ንኣባላት ኣምባሳደራት ሕብረት ኤውሮጳን ካልኦት ወከልቲ ለገስቲ ሃገራትን ብዛዕባ እቲ ኣብ ክልል ትግራይ ተወሲዱ ዝተባሃለ ሕጊ ናይ ምኽባር ክብሉ ዝፀውዕዎ ስጉምትን ሰብኣዊ ረድኤትን መሰረታዊ ኣገልግሎትን ንምምላስ ይስራሓሉ ዝተባሃለ ፍጻመታትን ገሊፆምሎም ክብሉ ኣምባሳደር ዲና ሙፍቲ ምዝራቦም መለስካቸው ኣምሃ ካብ አዲስ አበባ ሓቢሩሎም። بني أفوركي إذا كم زي الكلوب بمقنيات ناي السودان مع التنسانة حدش عمتن كبرزيدنت إسحاق أفورك استلاخ نا برزيدنت السودان مبصح المينستر وزارة إرترا عثمان صالحن أما خار برزيدنت يمان جبر أبن زحوقة وجل أب السودان آتيو مستم برزيدنت تراقب الله برزيدنت البرهان لبرزيدنت إسحاق كم زمسكنون نهزون منجستن إرترا سناي تمنيتن كم زم حلالفون وون اتزين عيتكس كلت يوم وجنات كلت أوصم دوز حيلالو زواو السلامن سأتان زت أنا خرلون አገባብ ከም ዝተዘራረቡ ትዊተር ሚኒስትር ዜና ኤርትራ አቶ የማነ ገብረ መስቀል አፍሪጠሎ ቅድሙ መዓልታት ምትግባር ዝጀመረ ዞባ ናጻ ንግዲ አፍሪቃ ለኢትዮጵያውያን አፍሬትን ለአክትን ሰፊሕን ዝተረጋገአን ዕዳጋ ክፈጥር እዩ ኢሎም ኣብ ቤት ጽሕፈት ቀዳማ ሚኒስትር አማኻሪ ፖሊሲ ዝኾኑ አቶ ማሞ ምህረቱ አቶ ማሞ ንድምፂ ሬድዮ አሜሪካ ክዛረቡ ከለው ትግባር ናጻ ዞባ ንግዲ አፍሪቃ ንባዕሉ ኢትዮጵያውያን አፍሬቲ ንዕዳጋ አፍሪቃ እናሓሰቡ ከፍሪው ክሕግዞም እዩ ኢሎም ይብል ወኪልና እስክንድር ፍሬው ዝለኣኾ ሪፖርት እዚ ከምዚ ልከሎ ለበዳ ቫይረስ ኮሮና ንካልኣይ ዙርያ ንኣፍሪቃ ኣብ ዝወቃሉ ግዜ እቲ ኣህጉር ንውድብ ንግዲ ዓለም ስዒቡ እቲ ዝዓበየ ካልኣይ ናጻ ዞባ ንግዲ ከፊታ ኣላ ብዘይካ ኤርትራ ኩለን ሃገራት ኣፍሪቃ ንፈላማይ ሰነድ ምስረታ ናጻ ዞባ ንግዲ ኣፍሪቃ ከም ዝፈረማሉ ወኪልና ቲሞቲ ኦብየዚ ካብ ኣቡጃ ዝለኣኾ ሪፖርት ጠቂሶ ኣሎ
سنة 15 أبهر دار العلوت مرحة كل الأمحرة مس مقنصالهم تأساسيرو أبت السفرة كابنغو زنبرو حدا أتو يوحنس بوا يالو لومي أبيت فردي مسكرنا تيبهم لعلو أبيت فردي كل الأمحرة نقال مسكرات مسمع جمير الله حدا كابتم مستم مستقنصالو مرحتي بحبار زنبرو أتو يوحنس بوا يالو أب كميسي غوندرن استفرالو كبابيتات ساقم سلام كم زنبرا زي سرعو دابتات انكي مسان سلام يخونو خم زنبرو أب كتماتات سركن زرفان يرأيو نيرو نتوم صقمات مقلال دما مس تفلالو زفرات صدتا لزبات يكايدو نيروم إلهم باقوزات إثيوبيا 15 سنة 2011 أما هدار تكلل دكتور أمباتشو مكونن أما خاريوم أتو أزازواسين عقب حق يدخل زنبرو أتو مقبارو كبدن كمزتا أنصالو زذكر إيو تبل وكيلنا أصدر مسكانو كبهر دار أبزل أخطو ريبورت ميت زيغاتا زتقتلوا هاجر النيجر نايسالستو معلتات وان حزن أوجا منقست النيجر أبتغدوب مسمالي زلو حلو عطانا خيرولو ننبرت تمتقعتي استفتصمم كل التقصراتون حاجز كم زبر كتافليتو تمتقعتي كربت مال سنبتي أقاتيمو نيجر بوركينا فاسون مالين أوج صارت صنفنياتات تصميدان يركبا نمتقعت ناي نيجر حلفنت زتركبا هايلي زاقيدلن نسينت أمريكا ريبابليكاويان دو ديمقراساويان كوكوزاتارو نزول حتو زملس وساناي مرجع لومي أب كفلا جزا جورجيا يكايدالو ريبابليكاوي سينات ديفيد بردون ديمقراط جون أوصافون أب توددر قريبا مالو ريبابليكاويان أب سينات أمريكا 5 منابر ديمقراساويان دما 48 منابر اللوم ريبابليكاويان أب حدي أوزوبا مرزا انت تعويتهم نسينات أمريكا كوكوتاتور يوم كلت يوم حصيات أب زولادرولو كبابي انت تعويتهم 5 منابر انت تماعيلو مالتيو وسطان الدمسي دمس مكتب بريزيدنت تسلزخون ديمقراساويان نسينة أمريكا كوكوتاتارو يوم مالتيو إيران يورانيوم معبال جميرة الله زبر ريبورت بتوضع النيوكلير حبرات هاجرات دحر مقلوحو شعلتو زقلة حبرات أوروبا كمز عينتو جبر نمكوتصار باستفل عليها هاجرات نستبسحو علن بدحان كمز سرح عفليتو براسلس مجلس ذهب وابك الحبرات أوروبا بيتر ستانو أبصارتات موجد أسوار النيوكلير تكبر إيران برتو صلوا كسب إيو إلى الله ستانو وسيخو زتعس جبر إيران أبوتو كله تي وعل نيوكلير إيران الناتو هالد وعل مساجرات لهم هون اتجزائي عجبا مقاطعة إيو يبل منستر وزراء إيران محمد يافاد يعرف بوغانو كالوت مشارخ توغانات توعل قبوم انتفاسيموم إيران نوسانا خد كالبسو تخليا إلى الله نتب بريطانياويان سويدناويان تمرمرت استمهزفو حمام فيروس كورونا أسترازينيكان أكسفوردن نفلما غزيين نهزبان كوهاب زفقدت هاجر مكسيكو خوينا منستر وزراء مكسيكو مارسيلو إيبارد اتمد حانيت أبغزات مكسيكو ببزحي نكسرح فقاد منكستي كم زرخبة بتويتر أفليتو مالو وزيت أسترازينيكا أكسفورد أما بأتاوي فتنة 700 عود كوينو نيرو سعيبهم زتخادو فتنتات فلما ملو كتابت سعيبو فرقي كابت مدحانيت زرخبو سبات نايم مدحان دلهم نابتس عميتاوي كم زبلاون اتزينا يحبر إذا كم ذلك الله فرنسا كتابة صار فيروس كورونا يقواتت الله بمبال هزباوي زي عقبة يوسخ الله كسابتو بالسوني أبزلو جيزي مبزحتهم مثلالي أرقاويانن حقستهم نرستاتن زخونو قلتشهن مجتمعين سبات راح يوم نت كتابة توحيوهم أفقورة بيتا زخون الجرمن زاقت كل تميتون سسان 14 كتابة مسمر كابهم كنا تأثر كله اتناي فرنسا أزيوز واحد أيو يولو نقفتي بريزيدنت إيمانويل ماكرون ممحدارو من زين اللي عليك السرحو تثبيت كام زقبار اللمون اتزينا يحبر فرنسا للسسان 15 سبات بكوفيد 19 ميتهم يوم بمسارة يونيفرسيتي جونز هابكنز يونايتد ستيتس زرقحو حبريتا مليون السبات كتابة صار فيروس كورونا نمركب عبد صبيل وان بإنترنت زنتفو وحلالو جنا $250 انت غافيلكم هنا نتمد حنيت عوشت معلتات نخترقبو كنحجزكم نغلينا النابلو متففة الجميرو مالو بمسارة من قستات أوروبا أمريكان وحلالو كوفيد 19 اب إنترنت بزحم يوسخالو سلازي جنزوكم مننتكم من نخيت سرعو تتنققو النابلو أم عد يركبو على توزينا تفسيمو لما يتصابنا خنحلف قبل علتي أبي إثيوبيا خلال تجري زبا مبرع زركب مسجد آل نجاشي زورد وجودات نابت كباب خيدو نمسرك كم منقص حالوا دحنا نتحاتتنا نتقبل لنا قبلنا إثيوبيا طالع لبيت مهر وجودات اسلم النافلتهم منقص إثيوبيا بوجانو تجودات زورد أبو وان كوينات مخانون مليس كان مهناتو يسر حالون يللهم مختار جمال زلاخ تبتاب قبر مدهن كأرويهم
أبشع عيك في زمن كم استهانت الزرابلو مسكت بسنك تكوينات ودعات كم زوردو تجلس الله ودعات زوردو إنسان حنت خناون مزرعة بمخانز جمرجن نايت هنسا كفال أكلاتو ودعات كم زوردو زري فوتوغراف دحر موسيقيو تكوينات صعب أكل التجراي استفعل عليه في السماتات كزرب إنسان حنت خناون بزعبة مسكت نجاش جنس استسمعنا برن التكبر قبل على حد جن تاريخ استفدت سما جبني يبلو مهر إمنة مسلم الناس خانو أستاذ كامل شمسو يكرس የአፍሪካ ህዝቦች ቅርስ ነው። የኢትዮጵያውያን በአጠቃላይ አፍሪካውያን ቅርስ ነው። ይክርስ የሙስሊሞች ዓለም ላይ ያሉ ሙስሊም ክርስቲያኖች የሰው ልጆች አጠቃላይ ቅርስ ነው። إذا حد جزء ناي أفريقيان حزب حد جيو ناي حزب إثيوبيا حد جيو ذكرسي أملا عالم ناي زركبو مسلم كريستيان بحفشة ناي دك سبات كرسيو أبز حد جزء زورده عزيز حفر عزيز حزننيو إذا قد عايز تفصيمو زبل بزتفعلوا ميدياتات تزرب سنحيو من قستجن جنا تمالو يو تنفيس زلا زي من الباش بزح التوزل عليو يمزبلو إذا ناي حبارية حد قتاتنا ون ناي حبارية إلهم بموزاق إذا قتشت كفت ለኛ ጉዳይ አሁን ከመንግስት ፈቃድ እየጠየቅን ነው። እዛ ሄደን ሰዎቻችንን ቡድልከን አጣርተን ገናይና نحنا كمنجست فقاد النحاتنا إنا نابو كيدنا وجد لليخنا أتصارينا إنا ملسكنه حسيبنا زلنا إياميلاهم ناب تقرأي نمخال حلواس لزدلي مس منجستي عم مزر رابينا نركب زعبازي مزر راب كامل نجمر حدث من حالف والليلة بموسعخ متى نايت عنوات معركة دي مخانو كساب لو مزتقل سيالان تقودات من كم زفت زمل كتون زقاربا قرلتنيا مردعتا يالان زعبازي بVOA استحطتو وهاب قال مينستر قدات وصاي إثيوبيا أمباسادر دينا مفتي اتعنوت أبقوان كوينات زورد أيلام والله basically እንግዲህ በግጭት ውስጥ የነበረ ሁኔታ ነው። በዚህ አጋጣሚ እንደዚህ አይነት አደጋዎች ሊከሰቱ እንደሚችሉ ይታወቃል። በመሰረቱ አውስጥ ግጭት ዝነበረ ኩነት እዩ በዚህ አጋጣሚ ከምዝ በለ ሓደጋ ኮርድ ከምዝ ኽእል ዝፍለጥ እዩ ዞም አብኡ ዘለው ሓይልታት ትካላት ሃይማኖት ባዕሎም አጥፊኦምን አበላሽዮምን ናብ መንግስቲ ብምጥባቅ ንመንግስቲ ንምኽሳስ ክሰርሕሉ ጸኒሖም እዮም መንግስቲ ግን ኣብ ልዕሊ ሃይማኖት ዝዘምተሉ ዝኾነ ይኹን ምኽንያት የብሉን እዮም ዝበሉ ዝተፈላለዩ ኪታባትን ሰነዳትን ሓዊሱ ካብ መስጊድ ነጃሽ ተወሲዶም እዮም ፍላይ ድማ ነዚ ዝፈጸሙ ወታደራት ኤርትራ ምዃኖም ዝተፈላለዩ መራኸቢ ብዙሃን ከም ዝጸብጸቡን ዝወረደ ጉድኣት እውን ዶንጉ ይወፅዩ እሞ ስለምንታይ መንግስቲ ስቕታ መሪፁ ኢሎም ዝሓቱ ኣለው እሞ ብዛዕባ እዚ ዘለኩም ርእቶ እንታይ እዩ ተባሂሎም ተሓቲቶም አምባሳደር ዲና ሙፍቲ ከምዚ ክብሉ መሊሶም የህግ ማስከበሩን ስራ የሰሩት የመከላከያ ሰራዊትና የክልል ሚሊሻዎችም ተደምረው ነው። ከዚህ ውጪ የኛ ሌላ ሀገር ዜጎች በእጅ ማስከበሩ ስራ ውስጥ አልነበሩም አናቃቸውም። ሕግ ናይ ምኽባር ስራሕ ዝሰርሕዎ ሰራዊት ምክልኻልን ናይቲ ክልል ሚሊሻን ተደሚሮም እዮም። ካብዚ ወፃኢ ናይ ካልእ ሃገር ዜጋታት ኣብ ስራሕቲ ምኽባር ሕጊ ኣይነበሩን ኣይንፈልጦምን። እዚ እውን ካልእ ምህዞ እዩ። ገና ብዙሕ ድርሰታት ክንሰምዕ ኢና እዮም ኢሎም አምባሳደር ዲና ብምውሳኽ ዝምልከቶም አካላት እቲ ዝወረደ ጉድኣት ንምጽጋን ይዘራርብሉ ኣለው ኢሎም ገብረ መድህን ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ قصل صابناها كوميشن سبع مسألة إثيوبيا سرحو نتان قللتنيان بزوخنا من قدي عمت كلات سبع مسألة حقتاتن تراي توموركيسو سرحو زفت أكالي للهم كوميشنر كوميشن دانيال بكالي أب مجلسيو تو كوميشن نتان زي شاراون كوينو كقصل سعري كايدا اللوني للو ملس كاتشو عمهان زلاخو تبتاب تولد ولد جابريل كأربايوم እቲ ኮሚሽን ቅድሚ 6 ኣዋርሕ ንዝተቐተለ ኣርቲስት ሃጫሉ ሁንዴሳ ስዒቡ ዝተፈጥረ ህውከት ኣብ ክልል ኦሮሚያ ዝተፈጸመ ጥሕሰት መሰላት ውፅኢት ምርምርኡ ንምፍላጥ ኣብ ዝፀውዖ መግለፂ እዩ ነዚ ዝበለ ካልኦት ዓለም ለኸ ትካላት ነቲ ጉዳይ ንኽምርምርዎ ሕቶታት የልዑሊኦም ዝብል ሕቶ ዝቐረበሉ ኮሚሽነር ዳንኤል በቀለ ንሰብኣዊ መሰል ንፖለቲካዊ ረብሓ ክጥቀምሉ ዝደልዩ ዓለም ለኸ ትካላት ከም ዘለዉ እውን ክዝንጋዕ የብሉን ዝብል መልእኽቲ ኣሕሊፉሎ ስራችን ገለልተኛ ነው ነፃ ነው የመንግስት ተጽዕኖ የለበትም ወይም የሌሎች የማናቸውም አይነት ቡድኖች ወይም ወገኖች ተጽዕኖ የለውም ስለዚህ የምንሰራው ስራ ስራሕና ናፃ እዩ ገለልተኛ እዩ ናይ መንግስቲ ኾነ ናይ ዝኾነ ካልእ ጉጅለታት ይኹኑ ትካላት ተጽዕኖ የብሉን ንሕና ንሰርሖ ስራሕ ብምትከላት ሰብኣዊ መሰላትን ሕግታትን ጥራይ ተመሪሕና ንሰርሖ ስለ ዝኾነ ናፃን ገለልተኛን ኢልና ኢና ንኣምን ኣብዚ ዝኾነ ጥርጥር የብልናን ስለ ዝኾነ ድማ ስራሕና ብኣህጉራዊ ትካላትን መንግስታትን ከይተረፈ ካብ ግዜ ናብ ግዜ ተኣማንነት እናወሰኸ ከም ዝመፀ ከም ግንዘብ ክኢልና ኣለና ዝበለ ዶክተር ዳንኤል እዚ ማለት ግን ናይ ኮሚሽንና ምርመራ ካብ ዝኾነ ነቐፌታ ወይ ወቐሳ ንላዕሊ እዩ ማለት ኣይኮነን ንሕና እውን ምክንያታዊ ነቐፌታን ወቐሳን ክሳብ ዝኾነ ንቕበሎ ኢና ኢሉ ብኻልእ ወገን ግን ሓደ ናይ ፖለቲካ ዕላማ ዘለዎም ወቐሳታትን ነቐፌታትን ከም ዝርግሑ ፍሉጥ እዩ ኢሉ ዶክተር ዳንኤል በቀለ ኣስዒቡ
ንሱውን እንተኾነ ሓሳብካ ምቕራብ ናይ ዴሞክራሲ ሓደ ባህሪ ስለ ዝኾነ ነዚውን እቲ ኮሚሽን ከም ዘኽብሮ ገሊጹ እቲ ጸገም ግን ብደረጃ ሃገር ኮነ ኣብ ዓለም ለኸ ደረጃ ካብኡ ንላዕሊ ዝተሓላለኸ ኢሉ ከም እትፈልጥዎ ሕጂ ዘለናዮ ዘመንን ናይ ፖለቲካ ኩነታትን ኣዝዩ ዝተኻረረ ናይ ፖለቲካ ምክፍፋል ስለ ዝኾነ ዝተፈላለየ ጉጅለታት ሰባት ንሰብኣዊ መሰላት ካብ ሰብኣዊ መሰላት ወፃኢ ንፖለቲካዊ ረብሓ ይጥቀሙሉ እዮም ስለዚ ንፖለቲካዊ ዕላምኦም ዘሰጉም እንተመሲልዎም ነቲ ናትና ውፅኢት ይድግፍዎ ዘይጠቕሞም እንተመሲልዎም ድማ ይቃወሙ እዮም እዚ ድማ ኣብ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነስ ኣብ ዝኾነ ዓለም ዘጋጥም ተርእዩ ኢሉ ምናልባት ናይ ሓደ ዲሞክራሲያዊ ሕብረተሰብ መግለፂ እውን ክኸውን ይኽእል እዩ ብደረጃ ሓሳብ ጥራይ ዝግለጽ እንተኾይኑ ብፍላይ ድማ ምክንያታዊ ንቐፈታ እንተኾይኑ ይብል ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ዳንኤል በቀለ ይኹን እምበር ይብል ዶክተር ዳንኤል እቲ ኮሚሽን ምርመራ ኣብ ዝገብረሎም ከባቢታት ዝኾነ ዓለም ለኻዊ ኾነ ሃገራዊ አካል እንተመርመረ ዝኾነ ተቃውሞ የብልናን ኢሉ እኛ የምናካሂደው ምርመራ ነፃና ገለልተኛና እውነተኛ መረጃ ላይ የተመሰረተ መሆኑን ብናምንም ነገር ግን ተጨማሪ ምርመራ ስራ አያስፈልግም የሚል እምነት ግን ደግሞ የለንም ንሕና እንካይዶ ምርመራ ናፃን ገለልተኛን ኣብ ሓቀኛ መረዳእታን ዝተመርኮሰ እዩ ኢልና ንኣምን እኳ እንተኾና ተወሳኺ ናይ ምርመራ ስራሕ ኣይድልን እዩ ዝብል እምነት የብልናን ናይ ወፃኢ ትካላት ይኹኑ ሚድያታት ካብቲ ንሕና እንገብሮ ምርመራ ተወሳኺ ምርመራ ክገብሩ ንድግፍ ኢና ንሕና ኣብ ስራሕና ስለ እንተኣማመን ይብል ዶክተር ዳንኤል በቀለ ካልእ ኣብቲ ጋዜጣዊ መግለፂ ዝቐረበ ሕቶ ንኣተሓሕዛ እስራትን ክሱሳትን ዝምልከት ክኸውን ከሎ ኣብዚ እውን ፀገም ከም ዘሎ ዶክተር ዳንኤል ብምጥቃስ ብምንፅፃር ምናልባት ኣብያተ ማእሰርቲ ኣብ ታሪክና ካብ ዝነበረ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ዝሓሸ ኩነታት ኣሎ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ሕጂ እውን ብዙሕ ዝተርፍ ነገር ኣሎ ኢሉ በልዩ ልዩ እስር ቤቶች ውስጥ ከፍርድ ቤት ትዕዛዝ ውጪ ታስረው ያሉ ሰዎች እንዳሉ እንመለከታለን የዋስትና መብት ተፈቅዶላቸው ያልተለቀቁ ብዙ እስረኞች እንዳሉ እንመለከታለን ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ማእሰርቲ ካብ ትዕዛዝ ቤት ፍርዲ ወፃኢ ተኣሲሮም ዘለዉ ሰባት ከም ዘለዉ ርኢና ኢና ናይ ወሕስ መሰል ተፈቂድሎም ዘይተፈትሑ ብዙሓት እስራት ከም ዘለዉ እውን ንፈልጥ ኢና ኣብ ሓደ ቦታታት ብፍላይ ኣብ ከተማታት ክልላት ኣብ ቤት ማእሰርቲ መጥቃዕቲ ዝወረዶም ሰባት እውን የጋጥሙና እዮም ስለዚ እዚኦም ኩሎም ዘተሓሳስቡና ጉዳያት እዮም ብቐረባ ንከታተሎም ኢና ኣብ ዝተፈላለየ እዋናት ምስ ሰበስልጣን እውን ክንዛረበሉ ዝፀናሕናን ቁሩብ ውፅኢት ዝረኸብናሉን ጉዳይ እዩ ግን ዘይተፈትሐ ፀገም እዩ የተሓሳስበና እዩ ምክትታልና ክንቅፅል ኢና ኢሉን ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ክልል ኦሮሚያ ብዝተፈላለዩ ጉጅለታት ዝተፈጸሙ መጥቃዕታት ንምክልኻልን ደው ንምባልን ክፍሊ ፀጥታ ዝነበሮ ተራ ከምኡውን ኣገልግሎት ጥዕና ምድንጓዩ ብዝምልከት ዝነበረ ኩነታት ብዝምልከት ዓቃቢ ሕግን ፖሊስን ካብ ዝገበሮ ምርመራ ወፃኢ ናፃን ገለልተኛን ምርመራ እውን ንኽግበር እቲ ኮሚሽን ሓሳብ ምቕራቡ ይዝከር نمسكنا كاتولد زي راديو دمت أمريكا يوم سمعتنا كتسيلو مرقز منغستي يونايتد ستيتس نصبر قرص انقص كنببيو سرعات كوبا قبل علي حزبو فاينانساوي مزمزا نافصما نزي حقاو منغستي نيكولاس مادورو فنزويلا نمرغاف في غبرو نزلو سرحتين مقوتطار يونايتد ستيتس صارتاتا احيل الله إلو جمر نايلومي رأس انقص منغست امريكا منغستو كيوا شرفو صاين مركاب كلت رسحات اقباباتي تكمالو اوصاي كاب زنبو ازمادن عرختن زلقو دولار كمون كاب كواويان زلاخ ገንዘብ ወይ ከዓረሚታንስ እዩ ሰራዊታ ካብ ወፃኢ ካብ ዝላኽ ገንዘብ ቆንጢሩ ዝወስድ ዘሎ ሃገር ኣብ ምዕራባዊ ዓለም ኩባ ጥራህያ ይብሉ ኣሜሪካዊ ኣምባሳደር ሚካኤል ኮዛክ ነዚ ግብሪ ዝጠጠው ንምባል ዩናይትድ ስቴትስ ሰራዊት ኩባ ንመስርሕ ረሚታንስ ካብ ወፃኢ ሃገራት ናብ ኩባ ንዝላኽ ገንዘብ ንኸይብለፀሉ ከልኪላቶላ ተመሳሳሊ አገባብ ናብ ኩባ ዝላኽ ዶላር በውልቀ ትካላትን ሲቪላዊ ማሕበራትን ንክላኽ ትገብረላ ዩናይትድ ስቴትስ ንትካል ኣይረሳሕ አገባብ መንግስቲ ካስትሮ ሸርፎ ወፃን ንምርካብ ዝጥቀመሉ ካልኣይ መንገዲ ንምንቃፅ እውን ትሰርሓላ ኩባ ናብ ካልኦት ሃገራት ካብ እትልእኾም ሓኻይም ተዋፍረሉን ገንዘብ ትረኽበሉን አገባብ ኣምባሳደር ኮዛክ ኣብ ዘረብኦም ኩባ ዝዓበየ ሸርፎ ወፃ ትረኽበሉ ዘፈር ምቡፋር ሓኻይም ናብ ወፃ ሃገራት እዩ ይብሉ ንሶም ወሲኾም ኩባ ናብ ወፃ ሃገራት ተዋፍሮም ሓኻይም ካብ ዝኸፈሎም ገንዘብ እቲ 90% ኣብ ጅቦኦም ዘያቱ እዩ ይብሉ
ዩናይትድ ስቴትስ እቶም ኩባውያን ሓኻይም ረብሖኦም ክረጋገጽን ናብ ካዝና መንግስቲ ኩባ እቲ ገንዘብ ንኸይኣቱን ዝነበረ ዶላራት ንኽንክን ትሰርሓላ ኩባውያን ሓኻይም ዝቖፀረ ሃገራት ብግዲአን መሃያ ክኸፍላ ከለዋ ናብ ባንኪ ሕሳብ እቶም ዝቖፀርኦም ሓኻይም እምበር ናብ ካዝና መንግስቲ ኩባ ኣታዊ ክገብራ ኣይግባእን ስርዓት ኩባ ተቃውሞ ዋላ እውን እንተቃልሐ እዚ ዝትግበር ንምዃኑ ገለ ሃገራት መስኪረን እየን ይብሉ ኣምባሳደር ሚካኤል ኮዛክ ንሶም ወሲኾም ስርዓት ካስትሮ ኣብ ኩባ ወፅዓ ህዝቢ ኣብ ቬንዙዌላ ድማ ርኡይ ጣልቃ ምትእትታው ዝፍጽመሉ ዓቕሚ ገንዘብ ንኽጽንቀቕ ኣተኪርና ንዓየሉ ኣለና ኣብ ልዕሊ ሰራዊት ክፍሊ ሰላያን ድሕነትን ኩባ ዒላማ ዝገበሩ እገዳታት ብምንባር እውን እዩ ይቕጽል ዘሎ በኣንጻሩ ሲቪል ማሕበረሰብ ኩባ እናጠናኸርና ንወፅዓ ህዝቢ ኩባ ንኸይናዋሕ ንገብር ኣለና ብምባል ናይ ሎሚ ርእሲ አንቀጽ መንግስቲ ኣሜሪካ ሓተትኡ ዛዚሞሎ ዝሰማዕኩምዎ መርገጽ መንግስቲ ዩናይትድ ስቴትስ ዘንጸባርቕ ርእሲ አንቀጽ እዩ በዝምባር ናይ ሎሚ ሶሉስ ሓፈሻዊ ምድላዋትና ፈጺምና ኣለና ጽባሕ ረቡዕ ክሳብ ንረኽበኩም ምንያፍ ወርቄ ካብዚ ካብ ዋሽንግተን ዲሲን ከባቢኣን ካበየ ኣባይትና ምስ ኩሉ መሳርሕተይ ሰላም ለይቲ ደሓን